جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن کی طرف۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ خبر شامل کریندے ہیں ملتان ہائی کورٹ توں۔ سینئر جج لاہور ہائی کورٹ مسٹر جسٹس محمد امیر بھٹی دے اعزاز اچ ہائی کورٹ ملتان بار نے چاہ دا انتظام کیتا، جیندے اچ مسٹر جسٹس چوہدری محمد اقبال، مسٹر جسٹس انوار الحق پنوں، مسٹر جسٹس صادق محمد خرم نے شرکت کیتی۔ صدر ہائی کورٹ بار سید ریاض الحسن گیلانی نے گرامی دا شکریہ ادا کیتا تے ملک سجاد حیدر میتلا نے بطور جنرل سیکرٹری اپنے فرائض سر انجام ڈتے۔ معزز بار ممبران نے کافی تعداد وچ ودھ چڑھ کے شرکت کیتی۔ ڈیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔